سوال دیگر استاد عزیز، اوید طلاق با پرگی میفهموندید که کدام کلمه ها سبب طلاق واقع می شود. مثال طلاقت کردم، یا طلاقت کردم، جواب تا دادم و دیگر کلمه ها. اولا برادران و خواهران عزیز، حرکت کنید که هیچ وقت طلاق نکنید. همین تلفن های ما همین روزا زنگ میزند، اکثرا فقط مسئله های طلاقه. حمدی به حد آن خدای پاک را که جان بخشید مشت خاک را. السلام علیکم و رحمت الله و برکاته. برادران عزیز، شخصی که نور تماشا داره عکس خوب باش، ما یعنی که عکس بقیه اوصف گیم اعلان تو کرده ایستیم. هفت یک قرآنی یعنی قرآن مجید، یعنی که شخصایی که با زبان عربی خوندن نمیتونن، اینا مرحمت با زبان کریلیکی میتونید سوره قرآن از یاد کنید. نوشنیک безпроводной، همچنین موشینکایی که رنگ لیزوا میتروشه، روانی سیاه‌دانه که حدیث پیامبر است که بعد از مرگ همه درد انشالله که دوام میباشد. هر چوری همیورا برادران عزیز در نرخ 3000 روبل میتونید شما دسترس کنید. مسکو لوبو استانسیا مترو доставка بپلای. بیشتر دادرای ما از همون مهاجرت. من این گپا را چند بار گفته بودم، باز میگم که شما هرگاهی که زنگ میزنین ای زنهاتون تشکر کنین، بگین خداوند برکت دنیا و آخرت بدهد که کاری را که به ذمه تو نیست، یعنی خدمت پدر و مادر من در گردن تو نیست، لیکن در نبودن من که تو همه را خدمت میکنی، یا همون دادر خواهرای من را وقتی که شما مقصد خدمت میکنین، اگر چنده که اینها وظیفه تو نیستن، الله برکت دنیا و آخرت بده. برادرای عزیز، علل خصوص مردمی که در مهاجرت و مسافرتین، شما را زنگ میزنن بین پدر تای، مادر تای، خواهر تای، دادر تای، انا زنی تو ایخیل کرد، انا زنی تو اوخیل کرد، انا زنی تو ای خواب دیر خیست، انا زنی تو بسری و چما گفگردانی کرد، انا زنی تو مقصد روزی دراز انا با تلفنش بازی میکنه، روزی دراز کتاب میخونه، انا زنی تو فلان فلان. مقصد همین کمبود و عیبه ها را وقتی به گوش تو میرسانن، دادر عزیز عصبانی نشه، عصبانی نشه. شما میگویین که مادری پدری خدا خواهد، انا من که آمدم این مسئله را میبینم. اگر مادر یا پدر یا دادر خواهر خوب باشه، تو در همون سفری که قرار داری که برای تو در همون سفر بدن خودش مشکلات های، این مشکلات دیگری را برای تو نمیگن. اگر اینها غمی تو را بخورن و فکری تو را بکنن، در وقتش آدمای با عقل بدن، بچه ها وقت خدمت دا می رفتن، از این خدمت در این کشور شدگی، او وقت شد دولت های روسیه می رفتیم، پدرت می مرد، مادرت می مرد، خبر نمیکن. بعد که می آمدی مقصد، بعد می گفتن که مقصد گذشتن. چقدر با عقل با فهم بدن. برای من کسی برای تو همین گپ رسانید، بفهم که او در حق تو خیر نمیخواد و تو هم سراستیمه نشه. برعکس تلفنش که بگو زند چی گپای که ای دهنی زند گوش که اگر به شرطی که چیزی را که زند میگه زن تباز آرام که بگو من میفهمم. یعنی همه امی سختی ها این از دوری ته هست. اگر همون زن تم گپ بگردانه، همون زن تم اگر حرمت هم نکنه، دادری عزیز اینجا نبودن خودت. بعد یک چیز دیگر را فکر کنیم که ما وقتی زن خانه میاریم، در بین مثال خواهرای ما، دادرای ما ممکن 7 8 تا 10 کس باشن. این طرف پدر و مادرم می شود که در همین 10 آدم همین آدم خودش خوب کرده بتونه؟ نمیتونه. خوب کرده نمیتونه. خدمت هم که کنه، شما میدونید چه قبولش میکنید؟ میگین ای دال جینای، ای
бояд ки хизмат кунад. ира мо барои хизмат овардем. шумо анами хел баҳо метиҳед. барои ҳамин додарои азиз, ҳуштона дар сартон бигирин, занотона талоқ накунед. шумо шукргузорӣ кунед ки вазифае ки ба гарданш нест, қатъи ҳамун девонаву ҳушёри хонаводаи ту ба ҳамаш вақте соз мегираву ҳавора хизматшона мекунад, ҳамеро шукргузорӣ кунед. аввал саволат ҷавобаш ҳамин аст ки шумо талоқ накунед. зеро талоқ ин бадтарин калимае ҳаст ки аллоҳи меҳрубона нороҳат мекунад. ин кора ҳеҷ вақт накунед. дигар ин ки калимаое ки ҳаст, мисол мегӯяд талоқат кардам ё ту талоқӣ. мақсад мо дорем сареҳии талоқ, бо дорем талоқҳои киноя. яъне агар вақте ки одам мегӯяд талоқат кардам ё ту талоқӣ ё ту як талоқӣ ё ту ду талоқӣ, агар ҳаминҷа муҳлат нагзарад, яъне 3 моҳ нагзарад, ҳамун 3 моҳе ки ана бигем масъалаи ҳамун моҳона дидан шай, ҳайз дидан шай, ҳамин нагзарад, дар ҳамин муҳлати 3 моҳ агар мо дар муҳлати ҳамун мақсад 3 ҳайз, 3 моҳ гуфтестам, 3 ҳайз, ана агар дар ҳамин хаяку номаълум дар 3 моҳ мешавад, дар 2 моҳ мешавад, агар дар ҳамин муҳлати ҳамин 3 ҳайз агар мо бо руҷӯъ кунем дар ҳамин калимо фақат талоқат кардам, ту талоқӣ, як талоқат кардам, ду талоқат кардам, агар ҳамин ҳолатҳода мо бигардем, яъне қатиш салом кунем, дар канор мо бигиремш, бӯсаш кунем, дигар ҳаминҷа аз сари нав никоҳ кардан дар кор нест. никоҳ кардан дар кор нест. лекин агар як талоқ карда бошӣ, агар ин местад ё ду талоқ карда бошӣ, ино дар ҷои чун истодагиянд. худои накарда агар бо ягон бори дигар як талоқ кунӣ, агар ду талоқа бошад, идо 3 талоқ мешавад. як талоқа бошад, 2 талоқ мешавад. агар талоқ гуфта бошӣ ё ту талоқӣ, ям як талоқай. худои накарда ягон бори дигар 2 талоқ кунӣ ё як талоқ кунӣ, бо болои яктада пилус мешавад. анаминҷашам бисёр фикр кунед. дигар ин ки мисол мегӯиш ки занак ман сар додам ё ҷавоб додам ё ҷавоби додагиай, ман қатъи ту дигар зиндагӣ намекунам, бубро бира, ба ҷои модарам бошӣ. анаминоро мегӯянд талоқи киноя, яъне дар инҳо як талоқи боин мешавад. метонем ки вақте зиндагӣ хоҳем, инҷода ҳатман кинояи талоқда ҳатман бояд ки мақсад мулло биёрен, бояд ки шоҳид биёрен, бо занотона 1000 сума, 1500, 2000 мисол сомонӣ бо маҳр битена, баъд никоҳ кунем. анамин кинояи талоқ аз сареҳии талоқ, ана фарқш бародари азиз. агар худои накарда анамин талоқи киноя кард, яъне сар додам, ҷавоби додагиай, бо дафъаи дигар бо бугӯй, бо ҳаминҷа ҳам бо 2 мешавад. эҳтиёт кунем ки ин баъд вақте ки ҳамхелӣ такрор шидан гирифт, баъд дигар ира гирифтан наметавонӣ бародари азиз. ё худои накарда агар 3 талоқ кардӣ, назди 4 мазҳаб 3 талоқ 3 талоқай. бисёр эҳтиёт кунед дар ин масъала. бобоҷон, падару модарам аз дунё гузаштанд. хоҳиш мекунам ки ба ман ягон насиҳате кунед, то дилам ором гирад. бародари азиз, ман дар ин бобатҳо суҳбатҳои бисёр дорам. касеро падару модараш гузаштаед, дар бораи сабри мусибат шумо дар ҳамун интернетҳо бизанед, бинависен ҳоҷи мирзо сабр дар мусибат меброяд. аз ҳамунҷа гӯш кунед додарои азиз, беҳтар аст. ман ҳамин дирӯзам дар бораи сабри мусибат як барнома кардам. худо хоҳад ба наздикӣ ки баромад, шумо як гӯш кунед, аз ҳамунҷа бисёр чизҳо бардошт мекунед. устод, вақте ки мехоҳӣ аз зан ҷудо шавӣ, оё бо имзо дар хати ЗАГС талоқ
حساب می شود یا باید حتمی کلمه 3 طلاق را به زبان بیاریم؟ من یک بار در همین اطراف برای شما گفتم که اکای داملا محمدی حایتی الله رحمتش کنه در کتابش نویساندگی بود که اگر از زکس جدا شدی، مادامی که در همون زکس برادر از شما می نویسین که اونجا می پرسند که یعنی یا می پرسند که مقصد دیگر قطعی زنک زندگی نمیخوای، یا در همونجا اگر نویساندگی باشد که خلاص انا از همین روز اعتباراً شما مقصد با این زن زندگی کرده دیگر نمیتونید، آیا با همین چیز راضیید؟ وقتی همونجا امضا که گذاشتی همینجا یک طلاق باین میشه، یعنی دیگر بگیم از سر نو نکاح کردن اگر خواهی نکاح میکنی میگیری، اگر همین زن با همون امضای تو همون 3 حیزش گذشت میتونه که برای شوهر کنه. یک شخص گناه کند و دیگر شخص گوید که من همین گناه تو رو به گردن میگیرم، آیا در نزد خدا قبول میشود؟ این گپی همین یک گپی سفسطه بگیم. یک کس یک گناه میکنه میگه که برادری عزیز من همین گناه تو رو به گردن من، یکمش که هیچ وقت خداوند گناه یک کس در یک کسی دیگر نمی نویسه. اگر من بگویم گناه های همت به گردنم، گناه های شما به گردن من نمی آید. کسی چی گناه کرده است چی خیر کرده است راحت و عذابش خودش میبینه. ولی این گپ برادر عزیز در همین دنیا های، اگر روز قیامت خدای مهربان بگه که تو گناه های میره به گردن گرفته، در همونجا مقصد منکر میشه که خدای مهربان بله من گرفتم، من دروغ نمیگم، لیکن من الان امکان باشد اگر من از خود همین آدمم بیزارم از گناهشم بیزارم، زیرا وجود حالت دیگه چیزه، کار در اونجا دیگه خیره. برای همین این گپ‌های نمین بگیم حاضره همین امروزه ما و شما های. خب سوال دیگر، استاد عزیز در مهاجرت در یک خوابگاه 2 نفر تاجیک و 10 تای دیگر آذربایجان هستیم. ما جماعت نماز را میخونیم ولی بسیاری عملهایشون در نماز از ما فرق میکنند. از جمله در وقت طهارت پایهایشون را نمیشویند، تنها مس میکشند. آیا ما میتوانیم از پشت آنها نماز را خوانیم یا نه؟ نه نمیتونین. اگر به شرطی که اونها پایهاشون را محض بکشند، شما اگر پاهاتون بشوین آدم میشوشتگی از پشت محض میکشیدگی نماز درست نمیشه، زیرا پیامبر گرامی در بالای نسکی یا در بالای پای لوچ هیچ وقت محض نکشیده. برای همین هر کسی نباشد فرق ندارد وای آذربایجانی ای وای مقصد ایرانی ای وای تاجیک ای، همین بالای نسکیش در که محض کشید، همین نسکی هایی که از ما در پا دارید، یا در بالای همین پای لوچش محض کشید، ای پشتش نماز نخوان که نماز درست نمیشه. خب بابای حاجی، خالم از وقتی که به شوهر برآمده است با ما گپ نمیزند. مدت 1 سال می شود که ما با او یگان کاری بد نکردیم. شما گویید بابا جان آیا در نزد خدا ما گناهگار میمونیم؟ برادر ما ای خواهرای ما است، گفته است خالم ای وقتی که شو کرده است شوهر کرده است دیگر قطعی ما مناسبت چه کن، دیگر قطعی ما گپ نمیزند. مقصد ما در همینجا گناهگاریم. شما چی گناهگاریم؟ فقط اکو تا وقتی شوهر نداشت خلاص بگیم آدما شما بودید، می آمد قطعا گپ میزد، میشیشت، راز دل میکرد. اکو بچه نه که دلش که یافته دیگر جا و پاکش که خوب شدگی، مقصد دیگر نالکش در روغن که زده، جانش که در راحت که هسته دیگه خیلی مقصد شاید که بگرد که
шумо дигар дар кор нестед. барои ҳамин бахайр иншоаллоҳ хай ку оли ягон вақт так зиндагӣ кина ана ҳамун лаҳзаҳои бигем ҳаётии шириниёшу ҳамун хубиҳош бигем як камак гузаштан бигира, бо худо хоҳад баъд бо қаттон гап мезана, ҳечи гапе надора. ҳозира дар ки мақсад як машғулият дора, ана бо қаттиам мардака киш мақсад ха як гуфтугӯ доранд. худо хоҳад ин марҳала бигзара, баъд бо шумо иншоаллоҳ навбати шумо ҳам меояд. барои ҳамин шумо ғамгин нашед.